السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے۔ دوستو، ہک نواں ݙوہڑا تہاݙی محبت دی نذر کریندے پئے سے۔ نہ دھمکیاں دے اکھ لال نہ کر، تیݙے کول ہر چیز دے ڈھیر ہن پئے۔ ساکوں غربت ہے تاں غیرت دے، ساݙے کولوں سوا سیر ہن پئے۔ ہر موڑ تے تیکوں ڳل ݙیسوں، حالی کجھ ݙینہہ سیت دے پھیر ہن پئے۔ جتی وس لڳسے اݨ کھٹ تݨسوں، ساݙے ہتھ ہن پئے، ساݙے پیر ہن پئے۔ جتی وس لڳسے اݨ کھٹ تݨسوں، ساݙے ہتھ ہن پئے، ساݙے پیر ہن پئے۔ دوستو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو، ݙیکھسو جو ݙوہڑا کیویں لڳا۔ کمال محبتیں دے ثبوت ݙیسو، چینل کوں سبسکرائب کریسو۔ اللہ تہاکوں ڈھیر عزتاں ݙیوے۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔